ٻيو ٻڌاء امينه، ماسي ۽ گهر وارن جو توسان ڪهڙو رويو آهي؟ بس ادا، ڪهڙا ٿو سور پڇين ماسيء جا. ڇو امينه، ماسي وري ڪو توسان وير وڌو آهي ڇا؟ ادا، ماسيء کي سدائين مون سان آنڊن ۾ وڪڙ ئي هوندو آهي. بس سدائين ويٺي مون کي ڏنڀندي آهي. ۽ ماسات ماجد؟ ادا، ماجد به ته پنهنجي ماء جي چوڻ تي هوندو نه. ماسي ته منهنجي لاء هيء دڙي دوزخ ڪري ڇڏي آهي ۽ تون پارس کي اکين جا تارا سمجهي سانڍيو ويٺو آهين. ڄڻ ماسي وارن تو تي سنگ ڪيو هجي. پارس! او پارس! هيڏي اچ نڀاڳي. ڇا ٿيو آهي وري؟ ٻڌ پنهنجي ماء جا پرڪار. ڪيتري عزت ڏني آهي ان منهنجي ڀيڻ کي. هاڻي توکي به ايتري عزت ملندي، جيتري تنهنجي ماء منهنجي ڀيڻ امينه کي ڏني آهي. ڀاڄائي، امان ڇا ڪيو آهي توکي؟ ڇو بر ڪيو اٿئي عمران کي؟ اڃا مان ٿي چوچڙي چوريان. مائي ڏسو ته سهي. هي به مون کي هتي گهر ۾ برداشت ڪونه ٿي ڪري. اتي ماء، هتي ڌيء. مان وڃان ته وڃان ڪاڏي؟ تون بس ڪر ادي. گهر هن جي پيء جو ناهي، تنهنجي ڀاء جو آ. ڳالهه ٻڌ، منهنجي ڀيڻ تو تي بار ٿي آ اچي؟ بار ڪونه آهي ماسات، پر. پر ڇا؟ هه؟ تارا ڪڍي ڇڏيندوسانء، جو امينا جي آء منهن گهنجايو اٿئي. هاڻي توهان تي ڇنڊو پيو هوندئي نه؟ يا اڃا ڪا ڪسر رهيل اٿئي ته پوري ڪري وٺ. هاڻي ٽر منهنجي اڳيان، اهي ڄنڊا نه پٽي ڇڏيانء. شادي کان پهريان منهنجا وار توکي زلف لڳندا هيا ۽ هاڻي هي ڄنڊا ٿي ويا. اڳي مٺڙي ماسات چوندي وات نه ٿڪندو هئي ۽ هاڻي نڀاڳي کان سوا سڏي ئي نٿو. هي سڀ تنهنجي ماء جا عمل آهن. اهي سڀ شامتون توکي ڀوڳڻيون پونديون. وڃ وڃي ماني پچاء ته ڪڍان هن اهي ڌوڏا. هل. پر ماجد صاحب يادن جي سيلاب ۾ پنهنجي دل کي ڇو ٿا ٻوڙيو؟ ڪهڙو قصور آهي ماس جي ٺهيل دل جو؟ ڇا ڪيان جاويد، دردن جي درياهه مان ان دل کي ڪڍي به ته نٿو سگهان. ايترو عشق ته راڻي مومل سان به ڪو نه ڪيو هوندو، جيترو توهان ان جي يادن سان ڪيو آهي ماجد صاحب. پنهنجي روح کي روڪ ۽ انهيء ڇوڪري جي سوچ پنهنجي دامن ۾ نه رک، جنهن جو پاشولو به نصيب ۾ نه آهي. ان جي ياد کي دردناڪ جو وهڪرو سمجهي وساري ڇڏ، نه ته نازڪ دل ڇاتيء کان ٻاهر اچي ويندي. دل جو فريم ڪرن جي ياد کان بغير اڻپورو آهي جاويد. منهنجي من ۾ اڃا تائين اها ئي جوت جڙيل آهي، جيڪا ڪرن جي حسن سان جلي هئي. هاڻي ان کي وسارڻ جي وصيت مون کي ناهي رهي. ڊراما سيريل سلسلا محبتن جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.